آئون چوان ٿي منهنجي پٽ کي اڄ ويهاري اتي چتو لکي ڏي جي نه ته توکي ماريندس. آئون زندگي ڀر قيامت تائين ڪونه معاف ڪنديسيس. ڀلي اهو گيتي ڪري منهنجي تڏي تي اچي ته آئون ڪونه معاف ڪنديسيس. منهنجي پٽ گورام کي ڦاسي پئي ان کي ٻنهي کي ڦاسي ڏيو. گورام، پنو، نياز سڀ لڪا پيا آهن ڇا لاء ڪونه ٿا اچن. پنو پليار ٿيو آهي ڪريم. ها. نه اسين ڪونه ٺاهيو آئون نه ڪو رکو لکي ڏيان نه ڪو زال هن کي زوريء تي بيهاريو ويٺو اندر چئي ٿو تون لکي ڏي نه ته توکي ماريندوس آئون قسم ٿو کڻان ته تون مون کي اڄ لکي ڏي آئون ڪونه مڃينديس آئون مڃيان نه ڪو ٿي زال مڃيس اسين ڪونه مڃينداسين منهنجو زمين ۾ ننڍو ويٺو آهين آئون ڪونه مڃينديس منهنجي ڇا لاء ڪونه غور ڪئي. مون مون ڪونه معاف ڪيو آ ۽ افضل مٿان پريشر وڌو آ ان کي ڊڄرايو آ ڊپ وڌو آ ۽ هو شايد خوف ۾ اچي ويو آ ۽ آئون اهو ٿي بيان ڏيڻ چاهيان هتي افضل آيو خود ناظم کي وٺڻ چي سالار ڄام عبدالڪريم جا ماڻهو بيٺا آهن ٻاهر ناظم هل توکي گهرايو آ ڄام عبدالڪريم ئي ان کي مارايو هٿ سان نه ۽ ڄام عبدالڪريم اڄ ڪيئن ٿو افضل کي قتل ڪرا افضل کي ڪمري ۾ بند ڪري ۽ افضل کي بيان ٿو ڏيارائي تون تون جيڪو آهي نه مون کي منهنجو لکي ڏي ته آئون ڪونه آهيان ۽ افضل خود مون سان اهي ڳالهيون ڪيون آئون پاڻ خود گواهه آهيان ڀلي ڄام عبدالڪريم مون کي گوليون هڻڻ چاهي ٿو نه ته ميڊيا سڄي اسان سان گڏ سڄو پاڪستان اسان سان سڀ گڏ آهي ۽ افضل جي ماء آئون ۽ اسين ٻئي انشاء الله سڄو ڳوٺ سڄو پاڙو اسان سان گڏ ۽ افضل ظاهر آهي جهجهي ويو آهي خوف ۾ اچي ويو آهي آئون ائين ٿي چوڻ چاهيان ميڊيا وارن سان سڀني سان لائيو ٿي ڳالهائڻ چاهيان ته منهنجي گهر واري کي انصاف کپي آئون انشاء الله تعالي پويان نه هٽندس ۽ افضل جيڪو ڪيو آهي سو اهو سٺو ڪونه ڪئي آهي انهن جي دٻاء ۾ اچي ويو آهي، جڍي ويو آهي، ان کي جڍاريو آهي انهن جي گاڏين، اها سٺي ڳالهه ناهي ٿي، مون کي اهو ڏاڍو ڏک آهي، هتان وٺي به ويوس ۽ هتان چيو عبدالڄام ڪريم چيو نه نه تون وڃ بس منهنجو ئي ٻچو آهي، وڪيل ته قسم کنيو اسان جي وڪيل اسين ادي توهان سان گڏ آهيون، اسين توجا هر ڳالهه ۾ ساٿ ڏينداسين، اسان کي ڀلي موت اچي وڃي پوء ادا وڪيل تو ائين ڇو ڪيو مون سان منهنجي نياڻي سان ائين ڇو ڪيو انهن جي چوڻ تي ٿي نه مون کي تو ته چيو انصاف ڏياريندوس نه توسان گڏ آهيان هر ڳالهه ۾ پوء سٺو ته نه ڪيو ۽ افضل کي بليڪ ميل ڪيو هان پريشر وڌو هانس وڌيڪ مون کي وڌيڪ خبر ناهي ته ڇا ٿيو آهي مان اپا هاڻي توهان جي واتان ٻڌان ٿي پئي هئس منهنجي پاڻ طبيعت صحيح نه ٿي رهي نه.